Gelekî ser xwe de hêja ser xwe de kêf xweş birê Adil. Rêz û selam xêrê xweşî. Yariya hevalê Hesen, Hesenê Hacî. Ser xwe de kêf xweş mamê xwe Adil. Rêz û selam xêrê xweşî diyariya Sezer. Ser xwe de kêf xweş mamê xwe Adil. Rêz û selam. Yariya Başkan Ehmed. Ser xwe de Hacı Yahya û Cuma gel. 300 milyon gele diyar selam rêz. Yariya mamê Zabey Adil. Ser xwe de sergomendiya Naif Egîd Cuma Edawî. 200 milyon gele diyar selam rêz. Yariya mamê bikin. Hasebina Muhtar İslam gel. Muhtar İrfan Cuma gel. 200 milyon gele diyar selam rêz. Beni diyar ya. Mamê bikin. Ser xwe de Muhtar Girer. Muhtar Nizam Cuma Edawi. 200 milyon gele diyar selam rêz. Diyar ya. Hali Arda, Arda Hüseyin. Ser xwe de sevgili kumede bütün o meymanan. Yaklaşan İlahyan. 300 milyon gele diyar selam rêz. Diyar ya. مقایله کامل سخت که خوشا برای عادل 200 milyon gele diyari selam rêz. Diyar ya Mesih Ömer. سخت که خوشا برای عادل. علی مناسب خالی صاحب سخت که خوشا برای عادل. پیروز های مصطفی رئیس السلام. Diyar ya Hadi Mehmet Fer. سخت sevgili kumede bütün o meymanan که خوشا برای عادل. 100 milyon gele diyari رئیس السلام. يا حسن علي سقط السواد يا مامي فنايف ريز السلام بدر يا حسن علي يا يا مامي صغير سقط السواد يا خالي نايف عاصمنا حج يحيى وجماعة بيان سقط مختار إسراء يا مختار إرفان سقط مختار إكرم مختار ميزان عاصمنا إيماني كردستان عراقي برای نادر و جماعة بيان سقط مدينة قويان مدينة نيرهيان 2 milyar gel yari sıra reyz بدر يا مامي صغير هادي هادي. Sevgum yarı eşkeren, hayrem veren, hayrem veren, dilemem peşekeri, şirin dilemem veren. Sevgum yarı eşkeren, hayrem veren, hayrem veren, dilemem peşekeri, şirin dilemem veren. Rem veren, hayrem veren, ben ana dilemem veren, rem veren, hayrem veren, şirin dilemem veren. يا خالي ناي ناي بعقيد سقط سيدنا محمد بتون وانا كيف خشد الهيان صمني كان ديار اسلام ريز يا يا خوشگاه هني سقط دنگم ديار بريفا ريز السلام بدر يا خوشگاه هني مختار فهمي سقط سقط يا ناي بعقيد جمعة داري ريز السلام يا يا سردار محمد حسين سقط سقط يا خالي ناي ريز السلام بدر يا سردار. Oha Destime şenlik veren, hayrem veren, hayrem veren, ah beni dervaz gelin, şirin dilemem veren. Destime şenlik veren, hayrem veren, hayrem veren, ah beni dervaz gelin, şirin dilemem veren. Rem veren, hayrem veren, ben ana dilemem veren, rem veren, hayrem veren, şirin dilemem veren, rem veren, Birazayê xwe Adil, Pîrozaya Bigûsaman, Asebîna Hecî Yehya û Cuma Edawî, 200 milyon kene diyarê Siravirê Guleriya Dayika Neam. Yara Qedî, Asebîna Cuma Edawî ji dêra hîne hatî, 100 milyon kene diyarê Siravirê Guleriya Berê Qedî. Yari Havan İslam Mustafa İslam İslam Şam Mustafa Rezu Sıra Goderi Havan İslam. Doktor Yunus Son Sıra Mede Şam Mustafa Bütün Meyvana Rezu Sıra Yari Mehmet Ömer Meyvan Şaban Serhat Cuma Arda İhsan Rezu Sıra Goderi Mehmet Ömer بله محمود احمد جان دومی سرخط جماعت ایستان 300 میلیون گرد یاری سرا بری یاری محمود احمد یاری سزر نظام سما اسلام نشاوی مصطفى یاری هادی هادی محمد پری سرخط را یا خوشبر عادل ریز سرا گدری برای هادی. Delal gullah şeşyare Geçi gullah şeşyare Delal gullah şeşyare Çıkamışım de Çıkamışım şehre Emmeş dallar deryaye Emmeş dallar deryaye Emmeş dallar deryaye Emmeş dallar deryaye بله دریا جهان قم جنوب سخت سگون یا بری محسن سخت کف شبری عادل ریز و سلام یا فاده یقین سخت سگون یا بری محسن ریز و سلام و دریا بری فاد دریا صباح خوشر سخت را ابوقات خده مجد مولاوی ریز و سلام خیلی خوشی یا هادی عاقب حاجی سخت سگون یا بری محسن ریز و سلامت یا خبر هادی یا حجی من حسین سخت را که خوش بری عادل ریز و سلام بدا بینای به حاجی سخت را سگون یا بری محسن یا دیری این دین عزیز سخت اسماء ایسان ریز و سلام دریا نیری ابو بکر صدیق سفت اتفاقانی رهیان مصادری که دیاری اسلام ریز. Geçi gullah şeşyare Barberli şer buhara Geçi gullah şeşyare Barberli şer buhara Çıkamışım dere Çıkamışım şehre Emmeş dallar deryaye Emmeş dallar deryaye Emmeş dallar deryaye Emmeş dallar deryaye یا فادی یقین سفت سگون یا بری محسن جمعه داوی یا کشبری عادل یا بری خدر خدر یامر سفت سگون یا بری محسن که کشبری عادل ریز و سناقی خوشی یا امام اسلامی برای عادل سفت سگون یا بری محسن جمعه داوی مصادمی که دیاری سرابری یا حسن نسای رجال سخت سگون یا بری محسن ریز و سناقی لقانه زمین یا امین حج عبدالله سخت سگون یا بری محسن جمعه داوی صابونی که دیاری سرابری جدر یا بری امین حسن عقب حاجی سخت سگون یا بری برای محسن جمعه داوی ریز السلام یا عاصم عاقب حاجی سخت سگون یا بری محسن جمعه داوی ریز السلام یا بابی بکن سخت سگون یا بری. برای محسن و جمع عطاوين ريز وسلام غير خوشي ديار برای هاشم. هاشم يوم حاشي ساخد السجود يا برای محسن. يا خوشي يا برای عادل. يا يا برای عقيد عقيد ميسان ساخد السجود يا برای محسن. يا خوشي يا برای عادل. وصلت بيجي ديار إسلام ريس. قدرية بدن ساخد السجود يا برای محسن. سدد بدن ساخد السجود يا برای محسن. رمضان جميل ساخد كيف يا برای عادل. أجمل عود ساخد السجود يا برای محسن. أبو بكر صديق ساخد السجود يا برای محسن. شيخ حسين شفيق ساخد السجود يا برای محسن. مرمسل تمام يا أبو. دوستان بینید که ندیار اسلام ریکو دریا مقاطعی. سر محمد عيسى سخضرا كيف شوري عوض الهز الصراط يا يا حسن سخض سكون يا خالق جميل رئيس الصراط عيسى سخض سكون يا بري جميل يا يا هاشم سخض سكون يا بري براي جميل رئيس الصراط يا يا امي صباين عادل سخض سكون يا بري جميل شمع ضوي بيصاب كده ديار الصراط. كيف شمري عمري ريسو سراج بدر يا خوش خدمرس يا شهاب ايماني شامل سفاته كيف شمري عمري فيروس ما مصطفى ريسو سراج بدر يا براي شهاب يا صالح خدانی شوشکن شوشکن باشی. مامي سباي سفاته بتينا ميمانا ريسو سراج بدر يا صالح ابي احيان سفاته سيكو مديان براي رمضان ريسو سراج بدر خوشی. شبري عودن رئيس السلام يا مامي صبي صالح صالح حسين سفر رابطين نيرهيون رئيس السلام حاكم الجبر سفر كيف شبري عودن بلد يا بري حاكم من الجمال سفر كيف شبري عودن دروس ابو مصطفى يا بدر خان سفر دیوان المانيا سفر سگون يا بري رمضان يا بدر خان سفران كيف شبري عادل يا باشمان احمد صديق سفر سگون يا بري رمضان يا عثمان صبي خبري برش سفران شاوي مستقبل سيدرم يا باشمان احمد سفران خالق حمرة خالق عبد خالق حج احيان سفر متینو میمانو بین که دیاری سرابریس دیاریا حج احیان دیواری ترمان بشه سفر سیبینه گمنده متینو میمانو سفر روی که خوشانی احیان بدیار که دیاری سرابریس دیاریا حج احیان جار دمین سفر متینو نیر احیان دیروز بگو زمان بدیار که دیاری سرابریس دیاریا سامایی چمان سامایی چمان سفر سیبینه گمنده متینو میمانو حاصل مهمان خواهی یک و یک به ساعت دیگر دیار سرابریز دیاریا مهنده یخمیر سخت سوم دیار رمضان که خشابر عادل سخت را بتینانی رهیان رئیس سرابریز خواهی یخمیر بخشید عمل علی مراسیم سفر شاقی مصطفى متين وديفانا رئيس السلام علي مراسیم برش جيبي حسين عثمان صبي سفر شاقي مصطفى متين وديفانا رئيس السلام يا دینداری ارگین سفر مرگیزی با میره خواهم رئیس السلام میره خوشین. مصفرة صبا سرکان سلامت شام بگو صبا بتینا میبانا خوشگاه صبای دوشا سلامت شام صبایی دیاریان دنی سخدا گرشی بگو ریز سلام. Beşiktaş. Stranek 500 milyon diyarî kiriye ser xatira keyfxweşiya nêrehiya ser xatira çavê bû kurtava hemî govendîya bi xêr hatine hemî mêvanan ji bo diyariya belediye başkanê malê ava gelek sîpas gele bi xêr hatin ser sera ser çava. Beri diyariya بابي بكي ساخد السيغونديو برد باشكاني هلال جعفر بن جماعة طويل وصلت كان ديار إسرائيل خير خوشي ديار بابي صبي ساخد السيغونديو جعفر بنك برد باشكاني هلال سيصاد كان ديار إسرائيل ديار يومامي صبي بري عودة عادل حسين ساخد السيغونديو برد باشكاني هلال جعفر بنك جماعة طويل بيصاد كان ديار إسرائيل خير خوشي ديار چنتي ساخد السيغونديو برد باشكاني هلال جعفر بنك صاد من كان دياري إسرائيل خير خوشي دياري عمري خوستي ساخد السيغونديو جعفر بنك برد باشكاني هلال صاد من كان دياري إسرائيل دياري خالي قدري قدري عمر ممان ديراهيني ساخد السيغونديو برد باشكاني هلال جعفر بنك جمعة طوي كيف شمري عادل سيصاد من كان دياري إسرائيل دياري عمري خوستي آمي خوستي ساخد السيغونديو جعفر بنك جمعة طوي ريزو سرا قدري آمي خوستي دياري أجاز بدالاكي ساخد السيغونديو جعفر بنك برد باشكاني هلال ريزو سرا دياري باشكان أحمد ساخد السيغونديو برد باشكاني هلال جعفر بنك جمعة طوي بين صوت كان دياري سرا قدري باشكان أحمد. Los gibi geçanira, dostlar biraz, Los gibi geçanira, zorire biraz. Dilli bila veşira, dostlar biraz, Dilli bila veşira, zorire biraz. من دياري سرگم دهنشان برد باشكان هلال رئيس جعفر بنك دیروز باید مصطفى سرخط را که پاشانی رهیان من دیاری که دیاری سراب ریفاد بیان جعفر بنک دیاریان باشکان احمد سرخط سیبینه گمنده سرگمندیان برد باشکان هلال رئيس جعفر بنک کچم عطاوی بین سالتنین کنه دیاری سراب رئيس دیاریان خاله خواستی خواستی محمد سرخط سرگمندیان جعفر بنک برد باشکان هلال صابنين كده ديار سلام رئيس ديار خوشگاه سمري بشرام سلام ده چامه مصطفى رئيس سلام ديار محمد علی چانگی سرخط سرگمندیان برد باشکان هلال جعفر بنک جماعت داوین رئيس سلام خیلی خوشی ديار امام سمري امام سمري صحیح حسین سرخط سرگمندیان برد باشکان هلال رئيس سلام خیلی خوشی ديار حاجی شبیه شبیه عبدالکریم سرخط محمد عمر وجماعة طويل الرئيس السلام دريان شفيق عبد الكريم Belediye Başkanı Helal Reis Cafer Benek 500 milyon geri kiriye Serxatra Kirpaşıyan Nireyo Serxatra Başkan Ahmet Serxatra Çavik Kuzu Fahmi Govenyo Şiko Diyariya Reis Cafer Benek Mali Ava Gerek Sipar. Dilleri kulege, dostlar biraz, dilleri kulege, gorini biraz. Beridarya Sercan Tong Serxatra Naifê Egîd û Serxatra Eyalê xwe. Sandinê gene diyarî sıra birêz. Diyariya Mehmet Emî Cangî Serxatra Segonya Berê başkanı Hîra Cafer Mehmet Buçum Edawî û Sandinê gene diyarî sıra birêz. Diyariya Balkon Kafe. Balkon Kafe Sinema Gerçamê bu zaman Musafir'in gene diyarı sıra birêz. 73 AM 267 خدا نعمش كلام اخرى على بخروكم يا başkan Ahmet Virus ve bu zaman serhat Rahmet Tüyün bana serguma diyor. Ben de başkanı Hilal. Ben satmıyor gene diyarı sıra birêz. Havaleyne şu Serhat Rahmet serguma diyor. Ben de başkanı Hilal. Cafer Benek. Yarıyor Havale Mehmet Mehmet Ali Cihangir. Serhat Rahmet. Ben de başkanı Hilal ve Cuma Atavi. Sezon gene diyarı sıra birêz. Yarıyor Balkon Kafe. Virus ve bu zaman kepaşyan. Biray Adel. Sezon gene diyarı sıra birêz. Yarıyor Biray Saman. Havale Yakup. Sıra mı bu zaman bütün o mevana rezu sıra. Ali Cihangir Sefada Segondiya Belediye Başkanı Hilal Cafer Bele Buçum Adavi Kep Kaşıbrı Adil Bütün Meyvanon Ben Sadri Gene Diyar Sıra Yaryo Belediye Başkanı Hilal Cafer Benek Sefada Kep Kaşıbrı Rehyan Ben Sadri Gene Diyar Sıra Riberi Kemal Serxodan Sergomedya Serxodan Başkan Cəfər Bene Buçum Atavi o Hasebina Başkan Ahmed Uçum Atavi bin satını gene diyor İsrafri 05 AH 009 خدا نعمش كلام آخر عرب خروكا Yarya Doktor Yunus Kan Yarya Habari İbrahim Zeki Sekada Segun Yabre Nasım Reis Islam Muhtar Fehmi Sekada Segun Yabre Nasım Vali Mükye Mustafa Sekada Segun Yabre Nasım Barış Cedi Hüseyin Sekada Segun Yabre Nasım Yarya Ferhan Sekada Segun Yabre Nasım Usami Salayı Barış Sekada Segun Yabre Nasım Yarya Hacı Menassi Sekada Segun Yabre Nasım Neşmedini Mehmet Salih Sekada Segun Yabre Nasım Yarya Neşmedi Sekada Segun Yabre Nasım Naci Agi Sekada Segun Yabre Nasım Yarya Sabah Sekada Segun Yabre Khan Nasım Yarya Mehdi Habari Mehdi Sekada Segun Yabre Biray Nasım Biray Cehver Biray Cehver Sekada Segun Yabre Biray Nasım Reis sıra خیلی خوشی یا نفر سمای مصطفی سخدا سگم یا بری ناصر شما عطاوی مصطفی کنه دیار سرا بری یا خالد طاهر خالد طاهر سخدا سگم یا بری ناصر رئیس سرا یا بری ناصر سرگم داهشون سخدا سگم یا بتونو می‌کنم دمر یار که دیار سرا بری خالد یا بری ناصر یا بری عادل خانه سمای سخدا ناصر وشم عطاوي سرخط را بتوینا میوانان حاصبینا برد başkanı Hilal وشم عطاوي ملیار گل یاری سلام ریت و دری امام سمای عادل یاری امام سمای سرخط سرخط بری ناصر وشم عطاوي. وصل بمكان ديار سرابريس أشوي عبد سخط السرقونديا ناصر مجمع عبد ريز السلام يا يا بري ناصر سرقومندا هيشو دمن يرگه دیاری سر خود را شامه بگو سما که خوش بری آده ریز و سلام بدر یا بری ناصر مختار فهمی سر خود سرگوند یا بری ناصر یا بابه سمایی سر خود سرگوند یا بری ناصر ریز و سلام بدر یا بابه سمایی خاله سمایی مصطفی سر خود سرگوند یا بری ناصر ریز و سلام بدر یا خاله سمایی بری یا بری ناصر سرگوند هشام سرخوده که خوش بری آدم میروز باید کو سامان دمریار گردیاری ریز و سلام داره باشی شهاب سخت سگون بری ناصر مجمع عبداوین دوستان بنیو دیار سرابرین دیار خالد داهر میبارین هرمان استانبول سینما چاوی بگو سمک خوشیا برای عاده سرگام دیار ناصر دوستان بنیو دیار سرابرین 34 Serten 78 05 خدان عربی عربا خوش کرم بخورا روگان مختار سلمان سر خدا سرگل جبری ناصر دوستان بنی که ندیار اسلام ری بدر یا مختار سلمان. حالت سبایی شمیلا سر خود را. سرگمند یا سبایی خود ناصر. ریز و سلام. علی مناسب خالد سبایی سر خود را. شامه بگو سلامı tüyna meyvana. Azı top tarafından 500 milyon ikramda bulunmuş 32 için Karakomutan için. Kendisine teşekkür, saygılarımızı sunarız. Azı top tarafından 500 milyon ikramda bulunmuş 32 için Karakomutan için ve gelen, düğünümüze gelen bütün misafirler için kendisine teşekkür, saygılarımızı sunarız. Kendisine teşekkür saygılarımızı sunarız. Yarın Necibe. عبدالله حشكمنا ساقط السرقمانيو فارقي حشكمنا مجنون مولوي ريز السنوخي لفشي. Abdullah Hakim Safadra Mami Fakabris Beni Faşi Yorio Kerim Paksoy Safadra Kepaşa Bre Ahmet Yunus Musamman İnsan Ligi'ne Diyar İsra Bre Yorio Mehmet Seli Başkan Mehmet Seli Safadra Kepaşa Bre Ahmet Yunus Musamman Reis Sıra Beni Faşi Beni Diyor Mami Sabay Bre Ahmet Sefata sevgili komedenin düğünü mirmanı. Sefata Reza komedi. Milyarı geliyor İsra Bre Diyor Mami Sabay Bre Ahmet Beni Diyor Mami Kerim Paksoy Sefata Kepaşa Bre Ahmet Reza Sıra Baderiya Kerim Şehit Mehmet Paksoy يا قادر فرحان سفت كفش bre آمن قادر حسين اسم عطاوي ريز السلام يا رياض عمر الساسن سفت الشابي بصامان ريز السلام قدر بصامان صامان يا رياض برای احمد احمد انور سفت كفش bre آمن پیروز بصامان سه milyon gene diyar İslam Reis. Ahmet son tarafından 200 milyon ikramda bulunmuş. Uzun geçten gelen Karakol Sultanımız ve Büyük Sultanımız için hepsine teşekkür. Saygılarımızı sunarız. Adnan son tarafından 200 milyon ikramda bulunmuş. Uzun geçten gelen Büyük Sultanımız ve Karakol Sultanımız için hepsine teşekkür. Saygılarımızı sunarız. Evet, Aykal Samayın. Sefata sevgili komedeni düğünün mevanın. Sesal dönengene yari sıra brez. Yari Aykal Samayın. Sıra mı geçam bu zaman. Rezi sıra. Yari yari haberi yari. Sefata sevgili komedeni. Kale kaçamanı Cumhurbaşkanı. Haberi yari Sefata sevgili komedeni kale kaçaman. Yari Yasin. Sefata sevgili komedeni kale kaçaman. Rezi sıra. يا حسن سفدا بكسر حسين عادل احمد يا دوام لمن ربنا سفدا كفشا عادل حسين رئيس سرا قادر عادل احمد يا دوام يا رمضان لمن بدا سفدا سيبون يا بريد جمال مصطفى نيجي ديار اسرائيل يا يا صباي جوان سفدا شامل حسين رفان رئيس السلام شفيق عبد الكريم حسن بن احمد عمان كلمة صبري سفدا سيكو مديون جمال الصوت عداوي رئيس السلام قدر إدريس جول رئيس السلام صدق ملك سفرون كيف شمري عادل رئيس السلام بدر صدق ملك يا. يا صبر سفر خالي فنوس معيوني رئيس السلام قدر حمد الصباح. Uğur nerede? يا ورس سامي سامي ورس سلام قدر شامل الصباح رئيس السلام. يا سيدي سيفو سيفو يا رئيس السلام رئيس السلام بدر حمد اسماعيل يا مصطفى رئيس صالح فتحي حسين سلام من شاوي مصطفى متين عليكم صوت الكلام يا السلام رئيس بدر مصطفى يا عثمان صباي اصلا احسان سلام من شاوي مصطفى متين عليكم اصلا احسان سيفو متين عليكم اصلا احسان كيلو مصطفى متين عليكم رئيس السلام. Reis do São. ركوش مرقاوي رز سراقي خشي حسن حسن سبب مرد باشخانه مدرس رز سراق امینو بی یاریا برد باشخانه مدرس سعید رئیس سخطات وطنی رهیان که خشانی رهیان انسان نگره دیار صابر اصل منایی سخط سخط دیار مقایده Kalkemeni Hasebina Reis Yakumunlara, Resay Yürek, Reis Sınav, Ergün'ün Haşi, Hasebina, Muhtar İslam Gel, Muhtar İrfan Hücum Atavi, Reis Sınav Teri Haşi, Yar Yamre İması, Sefata Segol Yamre Mukhayr Hücum Atavi, İnsan Gene Diyari Sınav Reis. بلدیار عباسم سخت سگان جمعی برای مقاین و جمع عطاوی من صادرین که ندیاری سرابری بودریان برای ناصم یا یا باشمان احمد حاصل رئیس جمع عطاوی رئیس آمدن جمع عطاوی سرباغی و مقاین ایسه سخت رام پیرام ایمانا من صادرین که ندیاری سرابری يا مظلوم نايم حاسبنا مختار إسرائيل محمد الجوهر حاسبنا مختار إرفان رئيس إسرائيل غشي يا باشكون سعيد سقط اتفاقا نيرهيون سيساقا جناديان إسرائيل كونريون باشكون سعيد برد باشكون أولونرم مصطفى حسن سقط رئيس أولونرم جمعة طويل مصطفى جناديان إسرائيل يا مصطفى حسن الرئيس جمعة طويل رئيس السلام. برای شهاب هبل نيلسن نيفال نيلسن هبل الشهاب سافر خالد احمد رئيس السنة البدريه هبل الشهاب يا يوني العزيز سافر فوق ايسون صوتني كان يوني رئيس مصطفى حسن حسن الرئيس مصطفى حسن حسن الرئيس جمعة طويل رئيس السنة البدريه مصطفى حسن. 500 دیاری سرابریز برید باشخانی هینان برید جعفر بنک جاردانی حسن مختار سرابگن آفرین بانو چوب عطاوی و حسن بنا برید باشخانی ولدن سعید ایران چوب عطاوی 500 دیاری سرابریز یاریا مختار ایرفان حسن بنا جعفر بنک چوب عطاوی حسن بنا سعید ایران باشخانی ولدن چوب عطاوی. رئيس السلام يوريو يوتشني احمد قريب سفر سفر من هاشم ابو خمسه سفر مشتی بالا مامي فعاده دوستان که دیار اسلام رئیس صالح حسین سفر فاقا گویان رئيس السلام قدر امام صبایی سردار محمد ایسن دیوان اسلامیان سفر که شمر عادل رئيس السلام يا ادريس اسمارك سفر سگان یمره هاشم سرمانه محمد سفر سگان یمره هاشم يا کرم کرم صبی خالد سفر سگان یمره هاشم رئيس السلام قدر یمره کرم. سفر سيدنا سرخطران سيد باشقان شما عبداوی این سلطنه که دیاری سلام رئیس خشی سر دیاری هم اکم گشته سرخطران بتوین آگویان سرخطران سيدنا محمد بتوین آمیبانان رئیس سلام داریان اکم گشته دیاری فارق حجگمه سرخطران سرگونه برای دستین رئیس سلام داری برای فارق دیاری برای دستین سرگمنده نشان سرخطران که قشمره عادل دوستان که دیار اسلام رئیس دستین مهدی سرخطران سرگونه برای برای دستین برای دستین وچما عبداوی سرخطران که قشمره عادل رئیس سلام خیلی خشین یاریا خالی قدری سرخطران سرگونه برای دستین که قشمره عادل دوستان که دیار اسلام رئیس یاریا مختار اسلام مختار İrfan Serhat'ın Belediye Başkanı Kolu'dan Seyyid Rakuş Muhammedi Belediye Başkanı Hilal Sefer Rakuş Muhammedi Behzat Rengine Diyar İslam Reis Lokman Muhammed Serhat Serhat Gabriel Eski Yarya Haçin Ali Hasan Serhat Cuma'ata Rohidi Musab Rengine Diyar İslam Reis Yarya Başkan Said Direk Serhat هلال جعفر برای جعفر حسین خضرا که قشابره عادل میرسان سنگن دیار اسلام رئیس یاریان برای ایبن سرخضرا سرگاه جبره لفکی رئیس سلام و دریار برای کمان سمیان نمان سرخضرا سرگاه دیار برای نسیم حاسبین و خاطر و رئیس سلام یاریان محمد سرخضرا سرگوبندیان برای دسکی رئیس سلام و دریا لقمان محمد یا سعید باشقان برده باشقان قلوبره رئیس سعید رئیس رئیس سعید رئیس سرخضران جمعه دهینیان سرخضران جعفر بنبو جمعه داوید bir satma kenediyor İslam reis برده باشقان قلوبره رئیس سعید رئیس سرخضران برده باشقان هلال جعفر بنبو جمعه داوید سه سال kenediyor İslam reis یاریا شاگرد محمد سرخضران رئیس جمعه داوید محمد جوهر سرخضران سرخضران برای نسیم شاگرد محمد سرخضران رئیس جمعه داوید شاگرد محمد حاسم رئیس شاگرد محمد حاسم رئیس شاگرد محمد حاسم رئیس شاگرد محمد سرخضران بتوین حاسم رئیس. Derya Heyal Paksoy Serxotra Çavê Mam Serxotiyê birin Rêz û sirava Derya Heyal Paksoy Derya Xwedê Cidî Nêvanê Dirope Serxotra Kefa Şabrê Amir Îro Sayet Usama Sê saltinê kinê diyarê Sirabrê Rêvebera Xwedê Cidî Birê Derya Xwedê Cidî Nêvanê Rupen Xasê Bîna Cehfer Başkan û Cuma Edawî Sê saltinê kinê diyarê Sirabrê Derya Serdarê Semanê Ehmed Serxotra Sêmînê Gomedê Kefa Şabrê Adil Saltinê kinê diyarê Sirabrê Derya Kuşka Hediye Serxotra Cehfer Belê Belediye Başkanı Hîra Belediye Başkanı Uludere Dirê Saîdî Beg Saltinê kinê diyarê Sirabrê Yasin Ağabey Serxotra Kefa Şabrê Adil Rêz û Silav Valeriya Yasinê Fatih Derya Rojana Lezgîn Serxotra Sergomendiya Xanê Xwe Lezgîn Rêz û Silav Dilê Erginê Mehmedê Melê Serxotra Çavên Savayî Haberê Erkîn Silamede Çavên Savayî Derya Birayê Ramazan Ramazanê Mehmedê Hacı Serxotra Ehmed Başkan û Cuma Ebdawî Derya Birayê Ramazan Hasebîna Ehmed Başkan û Cuma Ebdawî Ramazan Hasebîna Birayê Ehmed Ramazan Hasebîna Başkan Ehmed Ramazan Hasebîna Başkan Ehmed Musafirê gene diyarî sıra birêz Herem Sıra Sıra Kadir Yamari Nasi.